Barmalquiano de fara special. بارملکیانو مسافر د پاره خو ده دا کنه سپرلی را روان دی او بارملکیان ټول بار دی الوچو باغ ده کنه ده مکس فرمانه او ده شیخ زو آخر یو آخر باغ ده ده غنم دی غنم نا ما اخپلا کرلی دی کنا پا اخپلا می نوستیم دی او خیر شیوی اخپلا دی خو لگا شان کسکر سیب پرمان کسکر رور دی دا شان کسکر نا چینل نوم اختیار اللہ جان دی چینل نوم اختیار اللہ جان دی خو لگا کسکر فرمان کسکر سیب رور دی دا جی دا نعمت خان مٹر دی مٹر نو نعمت ہم شو خان ہم شو کانا خان دی خان نا خان مٹر دی چالو کم آو چالو کا گاو تا شروع کری دا مٹر دی دا نعمت خان مٹر دی دا خانم دو سر ها مطر خو مطر دی شرمیگم ها ما شرمیگم والی ما اقبل چینل ده دو گورا جی ده مطر رو تا او بیا که سوکخ لی نو راشی سعی ده کنه دلتا راشی میره تا دلتا سوکخ لی نه که فری خوری رازه ای او فری خوری دلتا خدا دم سعی ده کنه همون کریلی دی لدی ادا واخلا بس کراو پا کیو کنا دا بگور ہوتا مونگ نے دوالا راغلی چکر لا ادا پالک کو پالک کیا دا چالا زان لا گرانی ڈیرا دا عمران خان گرانی ڈیرا راغز دیدا عمران خان پالک بانے سو کر ہاں یو کس وہی وہی نریندر مودی وہی غلط نمشتے ڈونلڈ ٹرمپ اور تو ادھر چا دلاسا وہ ادھر عمران خان دلاسا مٹر کے لاٹے ہم چلا او بیا دونوں نہ کہیں ماشاء اللہ مٹر